السلام علیکم، منا کریم سورج وش گپ۔ مئے مرچیگیں وشیں گپاں شر گوش بدارے۔ اگاں شمارا اے مئے وشیں گپ پسند بیتاں، اشاں لائک کنے۔ اگاں شمارا پسند نہ بیتاں بھی، اشاں لائک لازم بکنے۔ اچھا، مرچیگیں مئے وشیں گپ چو اے وڑایاں۔ یا وقتیا من سرا کارا اتاں، وتی سبزی ءِ دکانا نشتگ اتاں۔ گڑا یک گراکے ات، گوشی، بیا کہ منا مہمانا گپتاں، منا مرگے جلدی تیار کن بدے۔ من گو، تو برداشت کن، منی بچک ادا نہ انت، من مرگ ءِ کشگا نزاناں، تو انتظار کن، بچک کیت انت، ترا مرگا تیار کن داں۔ گوشی، اناں، منا جلدی مرگا تیار کن بدے کہ منی مہمان اتکگاں، منا برداشت نبی۔ گڑا من گو، من مرگ کشگ نزاناں، من مرگ بکشاں، مرگ حرام بی، زوال بی، چو مکن، انتظار کن۔ گوشی، نہ، ہرچی بی من زیرانیں۔ من گو، خیر، مشکل نہ۔ گڑا ما واجہ اے مرگ ءَ کہ کارچ گٹا دا، ایشی کمے ہون دا، ما اے مرگ یلہ دا۔ ما اے مرگ یلہ دا، ما چاراں مرگ انگا سرگا چو چو کنانے۔ ما حیران بوتاں۔ نی ما یا اللہ اے مرگا چون بکناں؟ گڑا ما مردکارا گو، تو برو منی سبزی ءِ دکان ءَ بچار گو، من تئی مرگا تیار کناں ترا دیاں۔ واجہ ایشو منی سبزی ءِ دکان ءَ چارگا، گڑا ما اے مرگ ءِ سر گوں ڈکیا سیس الگ کو۔ گڑا ما ایشی ءِ بانزل دور کتاں، پاد دور کتاں، پوست جت، لاپ ءِ توکا کچرا مچرا درو کشتاں۔ مرد ءَ گو، پاداں پچگ ءِ حساب ءَ کن، او گورچک ءَ ٹکر ٹکر کن، نارشت ءِ حساب ءَ۔ ما پاد پچگ ءِ حساب ءَ کتاں، او گورچک ٹکر ٹکر کو۔ گڑا من شتاں سبزی ءِ دکان ءَ تیلی ءِ رندا کہ من مرگ ءَ توک ءَ کناں۔ واجہ ما اے مرگ ءِ نزیک ءَ اتکاں، ما چاریں مرگ پدا دیم پہ ڈب ءَ روگا ایں۔ واجہ ما ہمدا چہ مرگ ءِ کشکائی توبہ کو۔ اے یک واقعہ منی گوما بیتگ۔ اچھا، دگہ یک واقعہ منی گوما اے وڑا بوتگ کہ یک روچے من گوں وتی استاد ءَ گوادر ءِ سیڈا چہ پیداکیں، پساں مارا گوناں۔ پساں مارا گوناں پیداکیں، گڑا مئے گاڑی بو چپی۔ مئے گاڑی بو چپی، گڑا پس و سجہیں مرتاں، زوال بوتاں۔ گڑا نی ما کہ اے پس کشتاں، سیڈا ایر کتاں، ما چارے سئے پس ءِ سرا گاریں۔ گڑا سئے پس ءِ سرا گاریں، پس ما کشتاں درو یک جاگہ ایر کتاں، گڑا نی استاد ءَ گو کہ بیا گاڑی ءَ برے مستری ءِ کرا گیریج ءَ۔ من گو صحیح ایں۔ گڑا پس ما ہمدا ایر کتاں، مستری ءَ گاڑی ءِ انجن پچ کو چارت، چارت سئیں پسانی سرا ہمے انجن ءِ توکا آیاں۔ واجہ ایوں واقعہ منی دیما گوستہ۔ او واجہ سیمی دگہ یک واقعہ منی گوما اے وڑا بوتگا کہ یک روچے من گوں وتی سنگتے ءَ روگا اتاں تمپا۔ من وتی سنگتے ءَ روگا اتاں تمپا، مئے سائیکل کشکلات ءِ نزیک ءَ بو پنچر۔ کشکلات ءِ نزیک ءَ بو پنچر، گڑا ہمدا نزیک ءَ پنچر والا یے استا، گڑا ما شتیں ہمشی کرا کہ مئے سائیکل پنچرے، پنچرے بگر۔ گڑا آئی ءَ ٹائر پچ کو، ٹیوب چارے، ٹیوب ءِ توکا مارے مانے۔ اے مرد سر ءَ حیران بو، ٹیوب ءِ توکا مارے مانے؟ من گو ما و نزانیں۔ مئے سائیکل دے نزیک ءَ پنچر بوتا، ما اتکگیں تئی کرا، نوں ما نزانیں مار چون پترتا ٹیوب ءَ۔ گڑا اے مرد ءَ گو کہ من پنچر ءَ نہ گراں۔ کہ من ٹیوب ءِ توکا مارے مانے، من ءَ ترس۔ من گو صحیح، مشکل نہیں۔ تو پدا مارا ہما وڑ کن بدے۔ گڑا ما اتکیں ادا ملک آباد ءَ ظہور ءِ کرا۔ ظہور ءَ واجہ ٹائر پچ کو، ٹیوب چارت، مار کشت، مئے ٹائر پنچرے کہ ما شتیں۔ واجہ اے واقعہ ہوں مئے گوما بوتا۔ او دگہ یک واقعہ منی گوما ہوں بوتا کہ یک روچے منا سبزی گونا، من پیداکاں تربت ءِ نیمگا چہ۔ سبزی گونا تربت ءِ نیمگا چہ پیداکاں، بلے گاڑی، سائیکل منا ہچ نیست۔ نی من پیدل ءَ انتظار آں گاڑی ءِ سائیکلے ءِ۔ نی گڑا یک سنگتے اتک سائیکلے گون اتے، من گو تو منا بر گوں۔ گڑا اے واجکار اوشتات، منا اشیا بوگ گوں۔ نی واجہ مئے دیما دگہ سائیکلے اسپیڈ ءِ پورا گوست، آئی ءِ سائیکل ءِ چین سست۔ آئی ءِ سائیکل ءِ چین سست، ما اے سنگت ءَ گو، من گو تو اے سائیکل ءِ چین ءَ بجن، اے مرد ءِ رند ءَ دے، مرد و سما ءَ نہ کہ منی سائیکل ءِ چین سست ءَ، تو اشی ءَ واجہ رند ءَ دے۔ مئے اے سنگت ءَ چین چت، اسپیڈ ءِ پر ءَ بی اشی ءَ رند ءَ دات۔ اے واجہ تربت ءَ چہ مرد در اتکگ ءَ ما تمپ ءَ گئے۔ ما تمپ ءَ گئے، اے مرد ءِ چین ما دا، اے مرد ءَ سما نیست۔ واجہ اے واقعہ ہوں مئے گوما اے وڑا بوت۔ دگہ واجکار یک مسئلہ اوں مئے گوما دگہ بوتا۔ من و کماش یک روچے شتیں کورا۔ من و کماش یک روچے شتیں کورا ماہیگا۔ گڑا کماش ءِ دستا کپت یک بلائیں ماہیگی داما۔ بلائیں ماہیگی، گڑا کماش ءَ اے ماہیگ آورت لوگا منی مات ءِ دیما دور دات کہ تو مرچی اے ماہیگا اچو بریچ کڑک کن، منا سبارگا واریں۔ ماتا گو شریں۔ گڑا ماتا اے ماہیگ تلواد کت، مہر چو سیرک و گھنی چپ توکا دات۔ اے روگنانی گوما اچو بریت کہ مائی کڑک کت، بالکل برابر کت۔ کماش ات گوشی منی سبارگ بیار۔ گڑا سبارگ واجہ ماتا آورت دیما دات و کماش ورگا لگت، انگا ماہیگا وتی دپ سرینت۔ اے وڑ کنگا لگے۔ واجہ ما حیران بوتاں۔ اے واقعہ اوں منی دیما گوستہ واجہ۔ اچھا، اے مئے بوتاں وشیں گپ، نی ما شمئے دیما پنچ سوال ایر کناں۔ اے پنچیں سوالاں شر گوش بدارے۔ چہ سوریں ڈگارے آئی ءِ توکا سیاہیں مردماں۔ اے مئے بیت پہلا سوال کہ سوریں ڈگارے آئی ءِ توکا سیاہیں مردماں۔ و دومی، مات جنین چکے چکے سیریں۔ دومی سوال، مات جنین چکے چکے سیریں۔ و سیمی، اے کجام مرگ انت دوئیں گوشاں گی پونز سرا نندی؟ سیمی سوال، کجام مرگ انت دوئیں گوشاں گی پونز سرا نندی؟ و چارمی، یک مچے آئی ءِ پنچ پیشاں، سے ساہگا دو روچ سرا۔ مئے چارمی سوال کہ یک مچے آئی ءِ پنچ پیشاں، سے ساہگا دو روچ سرا۔ و مئے پنچمی سوال کہ دیم اللہ بنائینتا و پشت انسان بنائینتا۔ پنچمی سوال اے وڑا ایں کہ کجام چیزیں آئی ءِ دیم اللہ پاک بنائینتا و پشت انسان بنائینتا۔ اے بوتاں مئے مرچیگیں پنچ سوال۔ و نی ما پنچ سوال گوستگیں نند شمئے پیسرا دیما ایر کتگا، آیانی جوابا مرچی ما شمارا دیاں۔ پنچیں سوالانی جوابا ما شمارا دیاں۔ اچھا۔ پنچیں سوال کہ گوستگیں رندا ما شمئے دیما ایر کتگ اتاں، ما شمارا گوشت کہ سربرا پوستیں و پوست ءِ چیرا گوشتیں، گوشت ءِ چیرا ریشاں، ریش ءِ چیرا اڈیں، اڈ ءِ توکا مجگیں۔ اے واجہ امبیں۔ ما امبا گوشگایاں۔ و دومی سوال کہ ما شمارا گوشتگا کہ یکبرے نئے، پدا کہ، پدا رو، پدا کہ، پدا رو، پدا نئے۔ اے واجہ من دتانا گوشگایاں۔ و سیمی کہ سے براتاں یکیں لوگ ءِ توکا بنداں، یک و دومیگ ءِ گرگ ءِ سرایاں، گرگ نہ باں۔ سے براتاں یکیں لوگ ءِ توکا بنداں، یک و دومیگ ءِ گرگ ءِ سرایاں، گرگ نہ باں۔ اے پنکھا ءَ ما گوشگایاں۔ و چارمی، تو وت کشئے ای، وت گریوئے۔ چارمیش تو وت کشئے ای، وت گریوئے۔ اے ما پیمازا گوشگایاں۔ دیتگاں شما وت کہ برے چمپلاں سرایاں، برے پیشکاں، برے چیاں۔ اے بیت پیماز کہ وت کشئے، وت گریوئے۔ و مئے پنچمی سوال کہ ما شمارا گوشتگا کہ یک گاڑی اسپیٹ پرا پیداکیں، چوکیدار آئیگی۔ چوکیدار آئیگی جست کن، گوشی ترا برات ہن نے؟ ایشی منا برات نے، برات حقیقت ہوں نیستیں۔ گڑا ایشی گوشی تو برو۔ پشتا دگہ گاڑی پیداکیں، آئیا جست کن ترا برات ہن نے؟ آ گوشی منی برات ہمیش تو یلدا روگائیں، حقیقت ہوں برات نے۔ بلے آئیا گوں کہ منا برات نے، آئی حقیقت ہوں برات نے۔ اینو پشت گاڑی آئی گوارا گونے پیداکیں۔ کہ آئی ءَ گوں من برات نے، اے گپ نہ جا کہ من گوار نے۔ پشت گاڑی آئی ءَ گوارا گونے پیداکیں۔ اے واجہ بیتہ مئے پنچیں سوالانی جواب کہ من شمارا گوشتاں۔ و انشاءاللہ اے پنچیں سوال کہ من شمارا گوشتگاں، اشانی جواب اگاں شما زانتاں بھی مارا بگوشے، اگاں نہ زانتاں بھی انتظار کنے، دیم ءِ ہفتگ ءَ انشاءاللہ من شمارا وت گوشانے۔ سلامت باتے گل ءِ چاروکاں۔